أبزناتي كل عدمة تركبوا أبجزي كل عنتكم دما أكشنن فقراون فيلمتات ببزحة تعزبوا زنبركم من إسيات مستخانو نكاجولن شاروخانن ماهودري ديكسيتن سلمان خانن كارينا كابورن أميتاب باتشانن بريانكان أمير خانن انتاي مخانم تفلتوا أميخم اتن قروم ترئيت زلوان كأبزارات أوالدومن اتوم تقيت زي تقاتلهم أقرمت أكتراتن نحنساب ندرفو نحنساب ندسعسعو نهاجرومن سرحاتومن كنفتوز قبرونا دمكت كل عنتنا يمنيرم أفيل متاتا زرعنايون زسمعنايون تاريخ زهاجرجن زتفليو دخنت زرعيا صريت انتاي مخانو زي فلت ألان كتمثل أزياز رأسحات دك أنستيو زدفرالا بحاتيرو محبراو سلطانة زرحاقا هاجر مخانا أي تنقرنان لو مجن زي كم جزي كل عنتنا بناي فيلم أكشناتن زينا وحسوتن زي نتالللو عدما بتيحنا بمهلاونا نتي أب سكرين النريو زنبرنا أب بايتان مرققات أب قرناتاتا ترخيبنا لنا نتوم كساب حجي أبيني تهاجر كم زلنا زي فلتكم ناماستي هاجر هندينا زلنا دهساسنا هلوك أمنا هاجر هند بمدهساس كنجمرينا سناي مكتتال هندي كم تنكالوت هاجرات هابتام ويدخا بمبال بحتر زبالك آلات كتقلت أي تخلنا مخنياتو نعسر تشمونت مئتاويت كاب هزب عالم حيزا زلا هاجرا هندي حادنت بحموشت بليون زيقاتات زلوا هاجرا بزمم زندما أبز حلفك أربا جزي نهاجرة تشاينا بمقدام زبزح هزب زلوا هاجر عالمنا كتكون زخالتيا ببزح هزبي كاب أهجراتون بأهجر إيشيات رايا اتبلت بزلوا بزح هزبي مستا 54 هاجرات زركبا أهجر أفريقيا معركة كون انكلا كاب أوروبا سمين أمريكا دوبوب أمريكان أهجرات أوشينيان زبزح هزب دمالوا نهاجر هندي بقليلو تجمعتي تهاجر زي جبرا بزح هزبات رايقن يكونن ولا دقا بقطبا رابعي تهابتام هاجر عالمنا تخن بمليونات زقصرو زي قاتاتا اب تحت مسمر دخنات زنبرولا ام مدرنا كاب زلوا هاجرات اتاز عبي ديموكرات زلوا هاجر ولا دقا تبهالنبر تجمعات عليتنتن صوتاو معرنتن زرعيلا بتصلات انفورميشن تكنولوجي زبلت اجت بمهندسنا كتماجن دحريت زترفت أب تصبق نجار يخون حماق وترو أب كرميت التركب بحتر زبالة تصبقن حماقن معرز خونولا نبسا زخالت عالميا لومون انتخنا ولد بزحات بدهت فتنتات يهلوا بزحات لوطتات زمعبلتن التمعبل زلان هاجر مخاناجن أي كحدنيو أوش 10 عامتات راي نقصر أب كبير دخلنا زنبرو زيغاتاتا كاب 10 مئتاويت ناب 1 مئتاويت نقصر نايتم أب بزوح مداو دخلنا زنبرو زيغاتاتا دما كاب 25 مئتاويت ناب 11 مئتاويت كم زورد كتقبر كيلا بزوح مداو دخلنات بتصلات عنا تمرتي أقربوت إلكتريك صرويز ستماين تبتصحنت تحت أرض انزعك أنيو حدا كابتي عبيت بدهوتات هزب منجستن هندي أب تهاجر زلو وحدي أقربوت صرويز ستمايو أب كل تشحن 19 عامة مهرت نعبنت قطر نايتم ناي بومبا مايزت اكامو زيغاتاتا 19 مئتاويت تراينيرو ازي كدم 7 عامت مخانيو أبتا عامتتي أدما منجست هندي ميجن جال جيوان زتبهله بروجكت زسته صوري ماي جمرة ات بروجكت نتزم صور ويلو طريقة أب كندي ترى بروجكت سوراك بهال زكاليو لومي دحرشو 7 عامتات 8 مئتاويت هنداويان تتقمتي صوري زستماي كخونو بقيعهم علو هندي أبزوح مديات التعب زلا هاجرع أب كل تشحن 14 عامة مهرتنا أبنت حدا زخنت تخن هاجر جيراتو زي تفلت أب قداماي فتنة ساتلايت ناب مارس كتلأخ كيلا أب كل تشحن 23 عامة مردما نايب على من كوركور أب ورحي بمعرف نروسيا أمريكان تشاينان سعيبا راب ايتي ناب ورح من كوركور كتلأخ زخالت هاجر كتكونيا ترايا ناي هاجر هندي فلي زبلو كابتزن هاجرات نحنت من كوركور زوت أو باجت 10 مئتاويت زخون تراي بموصا معرئن نتأفر كدهسسو مخ عليو
هندي بزحات مهورات زيغاتات زلوا هاجريا اتن أمريكا اللوان بمبال التمكحلن ناي تكنولوجي تكالات مبزحتن بهنداويان مهوراتين زمرحا أبزلو مجيزيك عند أكايتي سراح تكالات مايكروسوفت جوجل IBM يوتيوبن أدوبين هنداويانيوم قصر نايتم أب هاجر هند بمخان مس أبوت أي هاجرات زركبا عبيت تكالات زسرحو زيغاتاتا زغرميو حموشتن بشوعات مليون هنداويان أب هاجرهم اندانبرو أب تحت أمريكان إيروبان زركبا عبيت تكالات تغطيرهم مولو جيزي زسرحيهم بفريلانسر ويكم نتأموياو كوينوم نايز سرحو قصرخا 15 مليون بتيحلو بتغلالا 23 مليون كاب زيغاتاتا أب هاجرهم هندن دانبروغن بدولاريم زخفلو اتن عبيت تكالاتاون مستقب تكنولوجي مسرت جيرو زسرح عالم لخاوي تكنولوجي أوتوسورس ناي 55 مئتاويت ناي آتاوي بصحيت اللون بز مسرت كا عمتاوي نهاجر هندي ناي 209 بليون دولار آتاوي كم اتركب يقبرا هندي بعالم درجة كابزة تكسا أفريت موبايل زخنا هاجرات حانت تكونون بغيعيا أب عمت ناي أستات 78 بليون دولار واغاز اللون 3 مليون موبايلات كأتفري كم وزيد خا بزحز اللون موبايلات أفريا نسدد بملآخ بهاجرة تشاينات راي تبريسا أبقال أي درجة تسرع اتن زيغاتا تازت قوملن موبايلاتون 9 مئتاويت أوش تهاجر زفرين هندي حادنت بخلت بليون موبايلات 740 مليون كاباتهم دما تتقمتي سمارت فون زخونو هزب زلوا هاجريا كندز زبزحو متن موبايل امبورت انتزقبر ويكاب دقة مساتو اتهاجر كتوصات تخل ناي وزا شرفي ازيلو علمخنا هندي أبصلات فارماسيتيكال إندستري مراحيت كوينا تجسجس زلا هاجريا كابتن عالمنا زدليا كتابة نتسو سامي تاويت هاجر هنديات تفريو كابت أمريكا تتكملو مدهانيتات نت 400 تاويت كابت عباي بريطانيا تتكملو مدهانيتات كا نت 25 تاويت هنديات تقربلن أبزا حيزنا أزلنا عم تخلتشحن 26 زوات أبصاب كم زحبرو هندي بزحز اللو عينتات روز صابا كماماتن ترتاتن بمفراي أب عالم أب قدامي درجة تسريعات ركب سرناي توت أتكلتن فرتاتن بمفراي كا أب كال أي درجاتات تسرع أوشت هاجر زهانت أتو ديجيتالاوي مسرح هنسات أزيو زدنقيو اتورحاوي ببليونات زتمن ناي جنزب زوورات زكايدلو بمنجست درجة زماع بلا UPI استسمي جنزب تمحلال فلو متاقبر خا بتمساسالي ناي تهاجر تشاينا تتكملو ويشات استباهلا متاقبري أفاينانسياو نتفتات تهاجر لعول أبركتو زلويو يخون مبر جينا كتتاقبرم زلوا بزوحات ايوتات جزا زتخو مامرا هاجريا بعين قطبا مستريو هندي كلت هاجريا كتبلا التدفرع قطبا هندي سمينن دوبوبن بمبال بجيوغرافياوي منجديو اب كلت زخفل دوباو كفال هندي هابتامات كفل جزئاتات تاميل نادو كيرالا كارناتكا تيلانغانان اندرا برادشن زركبالو كفاليو إذن كفل جزئاتات بتكنولوجيا زبالتاقا أبطلات IT جنون سم زلوان علم لخاويان ودبات زلوان أب إكسبورت استمركوسة إيكونومي كانت أزخ على جزئاتاتين كفل جزئاتات السمين هندي بأنصار ولدا أزيو سفيحن لموعن مريت زلوام يخونو دحورا قباب مسرح الرشاز تقامو بتعق هزبي مستنفس زسانو بتحت أرطن درجان نبابران دحريت زترفو هزبتاتيوم بوليتيكات هاجرون بالعلنا سميناوياني زمراح أفتا كفل جزئاتات أب كتبات هاجر بزلون أبركتو زيكونه ببزح هزبن ومبر بايتو زرخ بالا هاجر هندي اتنبول علمتن زوالدو سميناويان بمنصر زلوم بزح هزبي أب بايتو بركت زبلوم بر زلومن بزوح باجت منجستي زسل علومن بمخانم بيتم أب كتب هندي لعلا بركتو زلوم دوباويان وترو حتوتات مسفت أريو كتما دلهي رأس كتما هنديا 30 مليون زبصحو زيغاتات دماي نبروا بزلوا بزح هزبي كبدت واقع من نبابرون بزح ترافيكن كاب كلن كتماتات هندي بفلوي اتفلت كتمايا بطريتن بكلا عيرن اتحمى بزلوا زمناو اقلقلوت بابورغن اتمسغن
كتما ناي قدم بومبي ناي لومي مومباي اب جي دي بي تهاجر ناي 600 أبركتو زلوا بنقدي فاينانسن أجلجلوت ودبن اتفلت نرف قطبا هاجر هندك نسا زي ممتتان من نبابرو زيغاتات زرعيلا كتماونيا اتمخنيات كا استاد كل $2 بليون زواغو بوموكشا أمباني استبهل بليونر زونن 27 دربتات سلوو ناي عالمنا زخبر من برغزا مخانو زنقرلو هنسا أنتيليا كابت أب عالمنا كاب زركبو عبيت دخاتات زنبرلوم شاولات حد زخونه شاول دهراوي أبناي كربا رحكات استدكونا مخانيوم كتما مومباي اتوم جنون سم زلوم عبيت تواسعت تهاجر زنبرولا مبزحتهم أبجزي كل عنتنا إن عزبهم زنبرنا في المتات تهاجر زي تغرزلا كتماونيا نتا فيلمتات تهاجر زجبرتو استواتو أفلتون مهابكا أبت بوليوود زبل متصوعي فيلمتات سما كم زعتي تجرم كمتين مبزحتين زمسلنا تكال مفر فيلم بوليوود نخلو أب هاجر هند زفري فيلمتات هيكونن زوكل اتي مومباين هوليوودن زبلوك آلات بمدغال زتفتره بوليوود زبل متصوعي نايتون بقانقو هند ترايس تسرحو كم اون أب كتما مومباي ترايس تقرصو فيلمتات متصوعيهم أب دوباو كفال هندي بقانقواتات تيلوغو تاميل كندان مالايان زسرحو فيلمتات نعبنت فيلمتات بوليوود تباهيلوم ايكونون زقلتهم ازوم لومي ببلوصنت سينمان بزحت عزبتن نبوليوود اندا تدارغو زمت زلو مفر فيلمتات ناي جزا رسوم متصوع زلوم يم اتوم بقانقا تيلوغو زسرحو توليوود بقانقا تاميل زسرحو دما كوليوود يبهالو رئيس كتما معراب بينغال زخنت كتما كولكاتا رئيس كتما باهل هند تباهيلات تقلت مبقولاويت كتما تقلوت هنداويان ونيا نتا حياويت سب عالمنا تباهيلا تقلت عد السلام مازر تريزا حويسكا ليقسنا قطبا أمارتياسين ليقسنا فيزيكس سيفي رامان ليقسنا صحوف رافيندرا تيغور كلهم دك ختما كولكاتا ناي قدم بينغالور نايلومي بينغالورو خا مدينة تكنولوجي هنديا عالم لخان تكالات جوجل مايكروسوفتن امازونن جنفراتهم زدوكونولا عبيتنا وشت هاجرات تكالات جنفراتن ززرقحالا مجو كنتات عير تريتو زحلوا اكبابن ناشتو قلعتن زركبوا بناي مشت هيوت ويدما نايت لايف اتفلت كتمايا حدا كابتو دخم قونتات بينغالورو تباهيلو زقلت اتزلوا تاق ترافيكيو كتما تشيناي ناي اوتوموتيف اندستري كتمايا مستا مفر مكاين زخانت امريكاويت كتما ديترويت بمثال ناي دوب ايشيا ديترويت تباهيلا دمايات تقلت كابتن اب هاجر هندي فرين نسدد زلاخا مكاين تنسوسا ميتاويت اب كتما تشيناين زفريا بي ام دبليو هيونداي رينو نيسان كيا تاتا سوزوكي بي ايدن كالوت افريت مكاين زخنا تكالاتن اب كتما تشيناي عبيت جنفرات هلون كتما تشيناي ماكل بصحت حكمنا هندونيا كابتوم نخحكمو ناب هاجر هند زمصو زيغاتات عالم اتوم 45 مئتاويت ناي حكمنا اغلغلوتوم اب كتما تشينايوم زرخبو كتما تشيناي اب هندي جنون سم زلوم هوسبيتالات زركبوا كتماونيا رئيس كتما كفل جزءات راجستان زخانت جايبور كا اتا روزاويت كتما وي دا بينك سيتي تباهيلات تتصوع 953 مساخوت زلوو هوا ماهيل دما مللي اتا كتمايو منبر بيت نغوس نبر سيتي بالاس جانتار مانتارن اردي نهار غارن كا هند بتيحكا نختريوم زبهوغو ملكتات اتا كتمايوم اتا بسميناو كفال هندي اتركب كتما اغراخا وروي هنصا تاج محل زركبا كتمايا تاج محل اب هند كاب زركبو امل عالم جنون سم زلوم قرصتات عالمنا حديو مس شوعته اغرمت نغرات عالمنا زمدبونيو قدم 400 عامتات زتهانص هنصا تاج محل كساب لومي لعل مصنعتي زكايدلو هنصا عالمنايو تاج محل حد هنصا يكونن نغوس غزات موغال زنبره شاه جهان اتا ازيو زفتوا زنبره سبيتو ممتاز محل بموت مستفريتو ناكالاتا معرفي
ንስማ ድማ መዘከርታ ንክኸውን ዝሃነጾ 5 ዝተፈላለዩ ህንጻታት ዘለዎ ኣብ 17 ሄክታር ዝስፍሓቱ መሬት ዝተደኮነ ኣዝዩ ገፊሕ ካንቸሎ እዩ። እቲ ኣብ ውሽጢ እቲ ካንቸሎ ዝርከብ ናይ ክልቲኦም መቃብር ዝሓዘ ጻዕዳ ህንጻ ድማ ማእከል ናይቲ ካንቸሎ እዩ። ካብቲ መቃብር ሒዙ ዝርከብ ህንጻ ንሸነኽ ምዕራብ ከኣ ኣንፈቱ ናብ ከተማ መካ ዝጠመተ ንእሽተይ መስጊድ ይርከብ። እቲ ንጉስን በዓልቲ ቤቱን ተኸተልቲ እምነት ምስልምና መንባሮም ድማ ይሕበር። ኣብ ውሽጢ እቲ ካንቸሎ ዝርከቡ ካልኦት ህንጻታት ሓደ መቐበሊ ኣጋይሽ፣ ካልእ ሙዝየምን ቀንዲ መእተዊ ኣፍ ደገን ዝሓዙ እዮም። እቲ መእተዊ ኣፍ ደገ ክትቀርብ ዝንእስ እንዳረሓቕካ ብዝኸድካ ድማ ገዚፉ ዝረኣየካ። እቲ ጻዕዳ ህንጻ ንግሆ ቀትርን ምሸትን ተፈጥሮኣዊ ሕብሩ ዝቀያየር ኣተሃናንጹ ድማ ኣብ ጥቓቲ ጽልግልግ ዝብል ሕብሪ ዘለዎ ፈለግ ያሙና ዝተሃንጸ ዲዛይኑ ፍጹም ክትብሎ ዘድፍር ኣዝዩ ኣደናቂ ህንጻ እዩ። ኣብ መስርሕ ህንጻ ታጅ መሃል ዝወዓሉ ጥረ ነገራት ካብ ቻይና፣ ቲቤት፣ ኣፍጋኒስታንን ስሪላንካን ብሓራምዝ ተጻዒኑ ዝመጸ ምዃኑ ዝንገር ኮይኑ እዚ ምዕሩግ ህንጻ ነዚ ሕጂ ሒዝዎ ዘሎ ምስሊ ሒዙ ንኽህነጽ 22 ዓመታት ዝወሰደ ኮይኑ 20,000 ሰራሕተኛታትን 1,000 ሓራምዝን ከም ዘሳተፈ ድማ ይዝንገር። ሎሚ ዓመት መጸ ኣስታት 7 ሚልዮን በጻሕቲ ንታጅ መሃል ይበጽሕዎ። ካሽሚር ኣዝዩ ውቁብ ተፈጥሮኣዊ ጽባቐ ዝተዓደለ ግን ከኣ ሰላሙ ዝተበረዘ ኣብ መንጎ ህንድን ፓኪስታንን ን80 ዓመታት ቀጺሉ ዘሎ ግጭት ዘኸተለ ዞባ እዩ። መብዛሕትና ንዞባ ካሽሚር ብሰንኪቲ ናይ ግጭት ዜናታት ኢና ንፈልጦ። እዚ ግጭት ብኸመይ ክኽሰት ክኢሉ ምስ ንብል ግን ግጭት ካሽሚር እኩብ ድምር ናይ ታሪኽ፣ ሃይማኖት፣ ጂኦፖለቲክስን ካልኦት ቀውስታትን እዩ። እዘን ሎሚ ብሰንኪ ዞባ ካሽሚር ንሓደ ሕደን ዝጻልኣ ህንድን ፓኪስታንን ቅድሚ 1947 ዓመተ ምህረት ኣብ ትሕቲ መግዛእቲ እንግሊዝ ዝመሓደራ ሓንቲ ሃገር ነይረን። እቶም ኣንጻር መግዛእቲ እንግሊዝ ዝቃለሱ ዝነበሩ ማሃትማ ጋንድን ጀዋህርላል ኔህሩን ናይ ወትሩ ሕልሞም ካብ ባዕዳዊ መግዛእቲ ነጻ ዝኾነት ሓድነታ ዝሓለወት ህንዲ ምፍጣር ነይሩ። መሐመድ ዓሊ ጂናህ ድማ ኣብታ ድሕሪ ባዕዳዊ መግዛእቲ ብልዕልና ህንዳውያን እትምራሕ ህንዲ ዕጫ ሙስሊም ህንዳውያን እንታይ ክኸውን እዩ ዝብል ኣርእስቲ ደጋጊሙ የተሓሳስቦ ነይሩ። ከም ውጽኢቱ ድማ ብ1913 ዓመተ ምህረት ናይ መላእ ሙስሊም ህንዳውያን ሊግ ዝተባህለ ሊግ ክምስርት ከኣለ። እቲ ዝተመስረተ ሊግ እንዳዓበየ ምስከደን እንግሊዝ ንህንዲ ናጽነታ ሂባ ክትወጽእ ምዃና ምስ ተረድአትን ግን እንግሊዝ ንህንዲ ሃይማኖት መሰረት ብምግባር ኣብ ክልተ ኸፈለታ። በዚ ምኽንያት 14 ነሓሰ 1947 ዓመተ ምህረት እቶም ተኸተልቲ እምነት ምስልምና ዝኾኑ ፑንጃብን ቤንጋልን ነብሶም ክኢሎም ፓኪስታን እትበሃል ሃገር ክምስርቱ ከኣሉ። ኣይጸንሐትን ድማ እዛ ናይ ሎሚ ህንዲ ተመስረተት። ክልቲአን ሃገራት ሃይማኖት መሰረት ብምግባር ዝተፈላለያ ምዃነን እታ ሓንቲ ዜጋታት ናይታ ካልእ ሃገር ካብ መሬተን ከባረራ ብዙሕ ግዜ ወሰደለንን። ኣብ ህንዲ ዝነበሩ ሙስሊምን ኣብ ፓኪስታን ዝነበሩ ህንዳውያንን ከኣ ብቕልጡፍ ካብ ሃገርና ብምውፃእ ናብ ሃገርኩም ኪዱ ተባህሉ። እዚ ድማ ሃይማኖት ዝመንቀሊኡ ዕግርግር ብምልዓል ኣብ ውሽጢ ውሕዳት መዓልታት ጥራይ 15 ሚልዮን ሰባት ንስደት 1 ሚልዮን ሰባት ድማ ንሞት ከም ዝቃልዑ ገበረ። እዚ ግን ኣቐዲሙ ከም ዝፍጠር ተገሚቱ ዝነበረ ብባዕዳውያን ገዛእቲ ዝተኣልመ ከም ሕነ ምፍዳይ ዝርአ ተግባር ነይሩ። እቲ ብባዕዳውያን ገዛእቲ ዝተኣልመ ሕነ ምፍዳይ ግን በዚ ዘብቅዕ ኣይነበረን። ከምዚ ኣብ ካርታ ትዕዘብዎ ዘለኹም እቶም ኣብ ግዚኡ ፓኪስታን እትበሃል ሃገር ዝመስረቱ ክፍለ ግዝኣታት ፑንጃብን ቤንጋልን ኣብ መንጎኦም ናይ 1600 ኪሎ ሜትር ርሕቀት ፍልልይ ኣሎ። ፑንጃብ ኣብ ምዕራብ ፓኪስታን፣ ቤንጋል ድማ ኣብ ምብራቕ ፓኪስታን ብምዃን ካብ ህንዲ ተፈልዮም ሓንቲ ሃገር ክምስርቱን ተኸኣሉውን ንሓድሕዶም ንምርኻብ ግን ናይ ግድንዮም ብመሬት ህንዲ ክሓልፉ ዘለዎም። እዞም ፓኪስታን እትበሃል ሃገር ዝመስረቱ ህዝብታት ግን ካብ ጂኦግራፊያዊ ምርሕሓቕ ብተወሳኺ ብቋንቋን ባህልን ዝፈላለዩ ህዝብታት እዮም ነይሮም። እዚ ድማ ኣብ መንጎኦም ምምቕቓል ከስዕብ ብዙሕ ኣይደንገየን።
ምዕራብ ፓኪስታናውያን ንፖለቲካ ተሓዳሽ ሃገር ብልዕልና ዝመርሕዎ ዝነበሩ ኮይኖም ነዚ ዝረኣዩ ምብራቕ ፓኪስታናውያን ድማ ካብ ፖለቲካ ተነፂልና ኣብ ቁጠባ ተረሲዕና መሰረታዊ ትሕተ ቅርፂ ኣይተሃነፀልናን ዝብል ቅሬታታት የስምዑ ነበሩ። ካልእ ንዝስምዖም ዝነበረ ቅሬታን ተነፅሎን ዘጋደደ ምክንያት እንተነይሩ ከዓ ቋንቋ ኦርዱ ሃገራዊ ቋንቋ ሃገረ ፓኪስታን ክኸውን ምምራፅ እዩ። እቶም ንፖለቲካ ተሃገር ዝመርሕዎ ዝነበሩ ምዕራብ ፓኪስታናውያን ቋንቋ ኦርዱ ዝዛረቡ ኮይኖም ቀንዲ ቋንቋ ምብራቕ ፓኪስታናውያን ግን ቋንቋ ቤንጋሊ እዩ። በዚ ምክንያት ምብራቕ ፓኪስታናውያን እቲ ዘይመልክዎ ቋንቋ ኦርዱ ሃገራዊ ቋንቋኦም ኮይኑ ምምራፁ ዘለዎም ናይ ባህሊ ፍልሊ ንዘስምዕዎ ዝነበሩ ናይ ትሕተ ቅርፂ ፀገማትን ተደማሚሩ ልቦም ካብቶም ኣብ ምዕራብ ዝነበሩ ደቂ ሃገሮም ንእለቱ ሸፈተ። ከም ውፅኢቱ ከዓ ሓደ ይውክለናዩ ዝበልዎ ኣዋሚ ዝተሰመየ ፖለቲካዊ ፓርቲ ኣቂሞም ክቃለሱ ጀመሩ። ብ1970 ዓመተ ምህረት ኣብ ዝተገብረ ምርጫ ከዓ ኣዋሚ ፓርቲ ኣብ ምብራቕ ፓኪስታን ብልዑል ፍልሊ ክስዕር ከኣለ። ይኹን እምበር እቲ ብምዕራብ ፓኪስታናውያን ዝምራሕ ፖለቲካ ተሃገር ስልጣኑ ከረክብ ፍቃደኛ ኣይነበረን። እቲ ዘይምስማዕ ናብ ዕግርግር ኣምሪሑ ከዓ ንኣስታት 9 ኣዋርሕ ዝቐፀለ ኩናት ሓድሕድ ኣለዓዓለ። ነቲ ግጭት ከም ጽቡቕ ኣጋጣሚ ዝረኣየት ህንዲ ከዓ ኣብ ጎኒ ምዕራብ ፓኪስታናውያን ወይ ድማ ቤንጋላውያን ብምቋም ናብቲ ኩናት ተጸንበረት። ኣይጸንሐን ከዓ ወተሃደራዊ ሓይሊ ምዕራብ ፓኪስታን ኣብቲ ኩናት ተሳዒሩ ካብ መሬት ቤንጋል ወፀ። እቶም ብሓገዝ ህንዲ ንምዕራብ ፓኪስታን ዝሰዓሩ ቤንጋላውያን ከዓ ብ1972 ዓመተ ምህረት ባንግላዴሽ እትበሃል ሎሚ ብዘለዋ 177 ሚልዮን ዝበፅሕ ህዝቢ ኣብ ሻምናይ ደረጃ እትስራዕ ካልእ ሓዳሽ ሃገር መስረቶ። ሃገራት ህንድን ባንግላዴሽን ብስኔትን ክቐጽላ ህንድን ፓኪስታንን ግን ነቲ ኣብ ምብራቃዊ ክፋል ቤንጋል ዝጀመረኦ ግጭት ናብ ዞባ ካሽሚርን ወሲደንኦ። እቲ ጠንቂ ግጭት ድማ ኣብዚ ዘሎ ገዛኢት ሃገር እንግሊዝ ንህንዳውያን ህንዲ ንሙስሊም ድማ ፓኪስታን ብምባል ሃገር ፈላልያትሎም ከተብቅዕ ካብ ፓኪስታን ንሸነኽ ምብራቕ ካብ ህንዲ ከዓ ንሸነኽ ሰሜን ንዝርከቡ ዞባ ጃሙን ካሽሚርን ግን ከም ዝስዕብ ብምባል ተፈልያቶም። ንስኻትኩም ንግዚኡ ኣይ ኣብዚ ኣይ ኣብቲ ነፃ ኢኹም። ኣብ መጻኢ ግን ብድሌትኩም እንተደለኹም ምስ ህንዲ እንተደለኹም ድማ ምስ ፓኪስታን ክትጽንበሩ ትኽእሉ ኢኹም ብምባል ከም ዝኸውን ከም ዘይክእል ግን እንግሊዝ ኣቐዲማ ትፈልጥ ነይራ። ምክንያቱ ህዝብታት ጃሙን ካሽሚርን መብዛሕትኦም ሙስሊም እዮም። ፖለቲካውያን መራሕቶምን ንጉሳቶምን ግን ካብቶም ብቁፅሪ ውሕዳት ዝኾኑ ህንዳውያን ዝውለዱ ህዝቢ ማህራጃዮም ነይሮም። እንግሊዝ ምስ ወፀት ከዓ እቶም ተኸተልቲ ሃይማኖት ምስልምና ዝኾኑ ህዝቢ ካሽሚር እንግሊዝ ካብ ወፀትሲ ናብ ፓኪስታን ንጸንበር እምበር በሉ። እቶም ብንጉስ ሃሪ ሲንግ ዝምርሑ ዝነበሩ ፖለቲካውያን መራሕታ ግን ስለምንታይ ምስ ፓኪስታን ዝብል ሕቶታት ኣለዓዓሉ። ኣይጸንሑን ድማ እቶም ምስ ፓኪስታን ንጸንበር ዝብሉ ወገናት ጎነጽ ክጥቀሙ ጀመሩ። ሃገረ ፓኪስታን ድማ ኣብ ጎኖም ብምዃን ክትድግፎም ጀመረት። ንምትእትታው ፓኪስታን ኣብቲ ጉዳይ ዝተዓዘቡ መራሕቲ ካሽሚር ከዓ ሓገዝ ንምርካብ ኢዶም ናብ መንግስቲ ህንዲ ሰደዱ። ህንዲ ድማ ከይወዓለት ከይሓደረት ናብ ዞባ ካሽሚር ብምእታው በቲ ሓደ ኣንጻር ፓኪስታን እንዳተዋግአት በቲ ካልእ ድማ ነታ ዞባ ኣካል ግዝኣታ ክትገብራ ዘኽእላ ፖለቲካውያን መንገድታትን ስምምዓትን ሃሰው ናብ ምባል ኣተወት። ድሕሪ ዝገበረቶ ጻዕሪ ከዓ ህንዲ ንዞባ ጃሙን ካሽሚርን ከም ቀንዲ ኣኽባሪት ጸጥታን ሓላዊት ናይቲ ዞባን ኮይና ክትቅጽል መሰል ዝህባ ስምምዓት ምስ ኣመሓደርቲ ናይቲ ዞባ ተፈራረመት። ፓኪስታን ድማ ነቲ ስምምዕ ብወግዒ ተቃወመቶ። ኣይጸንሐትን ድማ ናብ ቀጣዊ ኩናት ኣንጻር ህንዲ ኣተወት። ውድብ ሕብራት ሃገራት ጣልቃ ብምእታው ከዓ ንኽልቲአን ሃገራት ናብ ናይ ስምምዕ ጣውላ ጸውዐን። ተኽሲ ናይ ምቁራጽ ስምምዕ ድማ ተፈረመ። እዚ ክኸውን ክልተ ሲሶ ካብ መሬት ዞባ ጃሙን ካሽሚርን ኣብ ትሕቲ ቁፅጽር ህንዲ ነይሩ። እቲ ዝተረፈ ኣብ ትሕቲ ፓኪስታን ገለ ክፋሉ ድማ ኣብ ትሕቲ ቁፅጽር ቻይና። ስምምዕ ምቁራጽ ተኽሲ ድሕሪ ምፍርራመን ውድብ ሕብራት ሃገራት ህዝባዊ ውሳነ ብምግባር ነበርቲ ናይቲ ዞባ ናብ ዝመረጽዎ ከም ዝጽንበሩ ክንገብር ኢና ኢሉ እኳ እንተነበረ 80 ዓመታት ሓሊፉ ክሳብ ሎሚ ግን መፍትሒ ዘይተረኽቦ ጉዳይ ኮይኑ እቲ ዞባ ኣብ ቀጻሊ ወጥሪ ይርከብ።
ደሴታት አንዳማንን ኒኮባርን ካብ ቀንዲ መሬት ህንዲ ኣስታት 1300 ኪሎሜትር ርሒቐን ዝርከባ 836 ንኣሽቱ ደሴታት ኮይነን ብሓፈሻ ግን ደሴታት አንዳማንን ኒኮባርን ተባሂለን ኣብ ክልተ ይኽፈላ። ካብዘን 836 ደሴታት እተን 31 ጥራዩ ግን ወዲ ሰብ ዝነብረለን። እዘን ደሴታት ብጂኦግራፊያዊ ኣቀማምጠአን ካብ ናብ ህንዲ ናብ ታይላንድን ኢንዶኔዥያን ዝቐርባየን። ርእሰ ከተማ እዘን ደሴታት ፖርት ብሌርያ ትበሃል። 140,000 ዜጋታት ድማ ይነብረዋ። 80% ዜጋታት እዛ ደሴት ቤንጋላውያን ኮይኖም ወግዓዊ ቋንቋኦምን ናይ ስራሕ ቋንቋኦምን ግን ቋንቋ እንግሊዝን ህንድን እዩ። እቲ ከባቢ ኣብትን ዓለም ለኻዊ መስመር ንግዲ ባሕሪ ወሳኒ ዝኾነ ወሽመጥ ማላካ ዝርከብ ብምዃኑ ኣብ ናይ ባሕሪ ንግድን ወተሃደራዊ ምንቅስቓስን ህንዲ ልዑል ኣበርክቶ ዘለዎ እዩ። እቲ ኣቐድም ኣቢልና ጠቒስናዮ ዝነበርና ዲጂታላዊ መሰረት ህንዲ ባሕሪ ጥሒሱ ናብዚ እውን ዝበፅሕ ብምዃኑ ዋላ ደኣ ካብ ዓለም ዝተነፀሉ ይኹኑ መስመር 5G ዝጥቀሙ ናይ ዲጂታል ባንኪን ኣማራጺታት ዘለዎም ኣብ ገዝኦም ብምዃን ኣብ ወፃኢ ሃገራት ምስ ዝርከባ ትካላት ዝሰርሑ ሰራሕተኛታት ኦንላይን ቢዝነስ እዮም። ኣብዚ ቦታ ግን ሓደ ቀልቢ መላእ ዓለም ዝሰሓበ ነገር ኣሎ። ካብ ደሴት አንዳማን ንሸነኽ ምዕራብ 50 ኪሎሜትር ርሒቕካ ሓንቲ ካብታ ቀንዲ ደሴት ዝተነፀለት ሰሜን ሰንቲነል እትበሃል ደሴት ኣላ። ጠቕላላ ስፍሓት እዛ ደሴት 340 ኪሎሜትር ኮይኑ ሙሉእ ብሙሉእ ክበሃል ብዝከኣል ብጫካ ዝተሸፈነት ድማ እያ። ኣብዛ ደሴት ካብ ዝፍጠሩ ኣትሒዞም ምስ ካልኦት ሰባት ተራኺቦም ዘይፈልጡ ዓለም ዝረስዓቶም ንሳቶም እውን ንዓለም ዝረስዕዋ መንግስቲ ህንዲ እውን ከይተረፈ ከም ዘለው እምበር ክንደይ ከም ዝኾኑ መነመን ከም ዝበሃሉን ብኸመይ ከም ዝነብሩን ዘይፈልጦም ህዝቢ ኣለው። እዞም ህዝቢ ብመሰረት 1957 ዓመተ ምህረት ዝወፀ ሕጊ መንግስቲ ህንዲዩ ሓለዋ ዝግበረሎም። እቲ ሓለዋ ካብ ወፃኢ ዓለም ዝመፀ ሰብ ከይኣትዎምን ብሕማማት ከይለኽፎምን ዝዓለመ እዩ። ነበርቲ ሰሜን ሰንቲነሊ ብዝሖም ካብ 50 ክሳብ 150 ክኸውን ከም ዝኽእል እዩ ዝግመት። እዚ ግን ግምት እምበር እቲ ልክዓዊ ቁፅሮም ማንም ዝፈልጦ የለን ዋላ እውን መንግስቲ ህንዲ። ብዛዕባኦም ዝፍለጥ ነገር እንተሎ ሕብሪ ቆርበቶም ጸሊም ከም ዝኾነን ምናልባት እውን ቅድሚ 60,000 ዓመታት ካብ መሬት ኣፍሪቃ ዝመፁ ክኾኑ ከም ዝኽእሉን እዩ። እቲ ብ1974 ዓመተ ምህረት ናሽናል ጂኦግራፊ ዝቐረጾ ኣብ ገማግም ባሕርታት ደሴት ቀስቲ ኩናት ሒዞም ዝረኣይዎ ሓፂር ቪድዮ ድማ ነቲ ዝተጠቕሰ ምስሎም ዘርእዩ። እዞም ህዝቢ ካብ ወፃኢ ዓለም ንዝመፀ ሰብ ናብ ደሴቶም ንኽፅጋዕ ኣይፍቅዱልን እዮም። መንግስቲ ህንዲ እውን ማንም ሰብ ናብታ ደሴት ገፁ ክቐርብ ኣይፍቅድን እዩ። ኣብ 1980ታትን መጀመርታት የስዓታትን ብህንዳውያን አንትሮፖሎጂስታት ምስቶም ህዝቢ ዝምድና ንምፍጣር ናብ ዓወት ዝቐረበ ፈተነ ዝተኻየደን ዝተወሰኑ ስእልታት ክለዓሉ ዝተገብረ እኳ እንተኾነ መንግስቲ ህንዲ ናብ ሰሜን ሰንቲነሊ ንዝግበር ጉዕዞ ሙሉእ ብሙሉእ ዝኽልክል ሕጊ ብምጽዳቑ ግን እቲ ተጀሚሩ ዝነበረ ዝምድናን ርክባትን ክቋረጽ እዩ ተገዲዱ። ኣብ 2004 ዓመተ ምህረት ግን እታ ደሴት ብልዑል ማዕበል ሱናሚ ተጠቕዐት። ነቲ በቲ ሱናሚ ዝወረደ ዕንወት ንምድህሳስን ሓገዝ ንምግባርን መንግስቲ ህንዲ ብሄሊኮፕተራት ዝተሰነየ ዳህሳስ ክገብር ጀመረ። ይኹን እምበር እቶም ካብቲ ሱናሚ ዝደሓኑ ነበርቲ እታ ደሴት ናብተን ሄሊኮፕተራት ቀስቲ ኩናት ክስንድው ብምጅማሮም እተን ሄሊኮፕተራት ትሕቲለን ክበራ ይከኣላን። ንቁጥዕ እቶም ህዝቢ ዝተዓዘበ መንግስቲ ህንዲ ከዓ ካብኡን ላዕሊ ክርብሾም ስለ ዘይደለየ ዳህሳሱ ብወግዒ ደው ኣበለ። ከም ውፅኢቱ በቲ ሱናሚ ማዕረ ክንደይ ጉድኣት ከም ዝወረደ ክንደይ ዝበፅሕ ሰብ ጉድኣት ከም ዝወረዶን ክፍለጥ ኣይተኻለን። ድሕርዚ ናብታ ደሴት ዝተገብረ ዝተመዝገበ ጉዕዞ ኣብ 2006 ዝተገብረ እዩ። ክልተ ህንዳውያን ገፈፍቲ ዓሳ ብዘይ ሕጋዊ ኣገባብ ዓሳ ይገፉ ኣብ ዝነበረሉ ግዜ ናብ ገማግም ባሕርታ ደሴት በፅሑ ግን ኣይተመልሱን። ክልቲኦም ገፈፍቲ ዓሳ ተቐቲሎም ሬሶኦም ድማ ኣብ ገማግም ባሕርታት ደሴት ኣብ ዝርከብ ገረብ ተሰቂሉ ተረኽበ። ካብኡ ቀፂሉ ኣብ 2018 ዓመተ ምህረት ጆን አለን ቻው ዝተባህለ ኣሜሪካዊ መንእሰይ ነቶም ሰባት ሃይማኖት ክሰብ ኮሜ ብምባል ብዘይ ፍቃድ ካብ መንግስቲ ተሓቢኡ ናይ ገፈፍቲ ዓሳ ጃልባ ተኻሪው ናብ ደሴት ሰሜን ሴንቲነል ኸደ። ከም ዝኸደ ዝተፈልጠ እምበኣር ሞይቱ ድሕሪ ምርካቡ ወይ ድማ ብቋንቋ ሃይማኖት ሰማዕት ድሕሪ ምዃኑ እዩ።
أركس كبرات تختاتلتي مستيات علم نلومي زدالنايو نهاجر هند زدهسس مدب ازي استختاتلكم وينيرو عبكت علي بستفليت حستو كساب النمتس شير لايك سبسكرايب بمقبار كدقفونا اندات لابنا